الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. وقال في مقام آخر ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. قال رسول الله صلى الله عليه وآله وسلم حسين مني وأنا من الحسين. وقال في مقام آخر إني تركت فيكم الثقلين أو كما قال رسول الله صلى الله عليه وآله وسلم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وبارك وسلم. कि मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जगह चीज है क्या लौह कलम तेरे हैं। एजाज मुस्तफा शरीयत खड़ी रही, दरवाज़े बतूल पे रहमत खड़ी रही। सजदे में थे हुजूर, पुश्त पर बैठे हुसैन तो बैठे रहे मगर इबादत खड़ी रही।
زمانہ یاد ہے، اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے، قرآن سے ہے نسبت تیری اور نعت کے قرآن تو نو کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے، اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے، حضرت اصغر کا تیر کھانا گود میں، حضرت اصغر کا تیر کھانا گود میں، اور نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے، اور فرات پر عباس کا بازو کٹانا یاد ہے، اے حسین ابن علی تیرا